جناب صدر کی اجازت سے کہ ہر گام ہر قدم پہ نیا امتحاں تو ہے، ہر گام ہر قدم پہ نیا امتحاں تو ہے، لیکن خدا کا شکر کہ وہ مہرباں تو ہے۔ ہر گام ہر قدم پہ نیا امتحاں تو ہے، لیکن خدا کا شکر کہ وہ مہرباں تو ہے۔ اور مانا کہ زخم زخم ہیں قلب و جگر تمام، مانا کہ زخم زخم ہیں قلب و جگر تمام، لب کھولیے کہ آپ کے منہ میں زباں تو ہے۔ ہر گام ہر قدم پہ نیا امتحاں تو ہے، لیکن خدا کا شکر کہ وہ مہرباں تو ہے۔ کہ مانا کہ زخم زخم ہیں قلب و جگر تمام، لب کھولیے کہ آپ کے منہ میں زباں تو ہے۔ اور پنجابی کا دور چل رہا ہے تو جی چاہا آج میں بھی اس محفل میں پنجابی سناؤں۔ تو عرض کیا ہے کہ کنڈیاں بھرے وچھونے کون خریدے گا؟ کنڈیاں بھرے وچھونے کون خریدے گا؟ سفنے تیرے سلونے کون خریدے گا؟ سفنے تیرے سلونے کون خریدے گا؟ اور دھوڑ اݙاندیاں انہاں سنڄیاں ڳلیاں وچ، دھوڑ اݙاندیاں انہاں سنڄیاں ڳلیاں وچ، تیرے کھیݙ کھݙونے کون خریدے گا؟ دھوڑ اݙاندیاں انہاں سنڄیاں ڳلیاں وچ، تیرے کھیݙ کھݙونے کون خریدے گا؟ تے ٻولی ݙیوݨ آئے نے سب یوسف دی۔ پھر عرض کیا کہ ٻولی ݙیوݨ آئے نے سب یوسف دی، میرے ورگے موہݨے کون خریدے گا؟ بہت محبت۔ کہ ٻولی ݙیوݨ آئے نے سب یوسف دی، میرے ورگے موہݨے کون خریدے گا؟ تے تیریاں ڳلاں دے وچ آ تے جاواں میں، تیریاں ڳلاں دے وچ آ تے جاواں میں، پر عمراں دے روݨے کون خریدے گا؟ بابا جی، تیریاں ڳلاں دے وچ آ تے جاواں میں، پر عمراں دے روݨے کون خریدے گا؟ پر عمراں دے روݨے کون خریدے گا؟ تے شعر کہ اجڑی ہوئی حویلی ترلے پاندی اے، اجڑی ہوئی حویلی ترلے پاندی اے، میریاں نکراں کونے کون خریدے گا؟ بہت محبت، بہت محبت۔ کہ اجڑی ہوئی حویلی ترلے پاندی اے، میریاں نکراں کونے کون خریدے گا؟ تے فاسٹ فوڈ دا دور ہی ہے تے مورکھا اوئے، فاسٹ فوڈ دا دور ہی ہے تے مورکھا اوئے، تیریاں پچھیاں دونے کون خریدے گا؟ فاسٹ فوڈ دا دور ہی ہے تے مورکھا اوئے، تیریاں پچھیاں دونے کون خریدے گا؟ مقطع کیتا کہ دل جئی مہنگی چیز جے ویچے ناز تے پھیر، دل جئی مہنگی چیز جے ویچے ناز تے پھیر، دسو اونے پونے کون خریدے گا؟ دسو اونے پونے کون خریدے گا؟ کنڈیاں بھرے وچھونے کون خریدے گا؟ سفنے تیرے سلونے کون خریدے گا؟ بہت شکریہ۔